توکي ڪجهه نه ٿيندو منهنجا ٻچا، توکي ڪجهه نه. مون کي الائي ڇا ٿو ٿئي ڏاڏا. ابا ڪجهه نه ٿيندو، ڪجهه. اٿي، اٿي، مان توکي کڻي هلان. اٿي، اٿي هل پٽ ڊاڪٽر ڏي، اٿي، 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 اٿي. الله. الله، هي منهنجا رب سائين. اٿي ابا، اٿي، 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 توکي ڪجهه نه ٿيندو، ڪجهه نه ٿيندو توکي. اٿي ابا، اٿي پٽ. اٿي ابا، اٿي، اٿي منهنجا ٻچا، اٿي. همت ڪر، همت ڪر، توکي ڪجهه نه ٿيندو، توکي ڪجهه نه ٿيندو منهنجا، توکي ڪجهه نه ٿيندو. هل، هل ابا، هل، هل منهنجا ٻچا، هل، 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 هل ابا، هل. آشو! او آشو! آشو! او آشو! ڇا ٿيو آ؟ اڙي پئسا آندا ٿي، پئسا، پئسا آندا ٿي. اڙي يار آشو، هڪ مسئلو ٿي پيو آ. مسئلو؟ ڪهڙو مسئلو ٿي پيو آ وري؟ ها ڪهڙو مسئلو ٿي پيو آ؟ مٺيء جو ايڪسيڊنٽ ٿي پيو آ. ان جي هڪ ٻانهن ڪٽجي وئي آ ۽ هڪ اک ضايع ٿي وئي اٿس. اڙي تون ان کي کڏ ۾ هڻ. پئسا آندا ٿي، پئسا. ها مون کي پئسا ڏي، مون کي ضرورت. پئسا آندا اٿم، پر ڳالهه ٻڌ. پهرين اهو ٻڌاء ته مٺيء جو ڇا ڪيان؟ اتي هجي يا هتي گهرايانس؟ نه. ڳالهه ٻڌ، جيڪڏهن اتي هوندئي ته پئسا ملندا رهندئي ۽ جيڪڏهن هيڏي آئين نه، هميشه دولت جا در بند. نه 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 نه، کڏ ۾ هڻ مٺي کي، پئسا آندا اٿئي. پئسا کوڙ. هي تنهنجا پئسا، ٺيڪ آهي؟ هاء هاء، هن ڪميني پئسي جو نشو ئي پنهنجو آ، لهي ئي نه ٿو. جيترو گهڻو اوتري طلب. ڏي خبر هاشو خان. اڙي دولت تنهنجو دروازو کوليو نه ليکي ها. ڪاش مون کي، ڪاش مون کي ٻه ٽي مٺيون ٻيون پيون هجن ها يار. هاء هاء، پوء ته مان هجان ها امير ماڻهن کان به امير ماڻهو. هاڻي به گهٽ ناهيون، گهٽ ناهيون هاڻي به. هل ته آشو هلي پائوڊر جو مزو وٺون، شراب جون چسڪيون ۽ شباب جون رونقون ڏسون. سمهارينس يارڙا، سمهارينس. ليٽيو، ليٽيو ابا، ليٽيو. ها. ليٽيو رهو ابا، ليٽيو رهو، ليٽيو رهو. جي فقير سائين. نه فقير سائين، مان توکان پئسا ڪيئن وٺان؟ فقير خاموش ڇو ٿي وئين؟ بس اهو ٿو چوان ته هي پئسا تون ان ڪري ڪونه ٿو وٺين جو پنيل پن جا پئسا آهن يا ٻڌاء اهي ست سريون. نه فقير سائين نه. يارڙا، يارڙا. يارڙا، هي ڪک آهي نه، ڏاڍو ڪنو آهي. ماڻهو هن کي اهميت نه ڏيندا آهن، پر جڏهن سر تي ايندي آهي ته هي ڪک به لک جو ٿي ويندو آهي. يارڙا، پئسي جي ڪا ذات ناهي هوندي، نه ئي ان جو ڪو ڪٽنب قبيلو هوندو آهي. پئسو ته بس پئسو هوندو آهي. موڙ ٻڌڻ مهل به پئسو، ڪفن پائڻ مهل به پئسو ڪم ايندو آهي. يارڙا، پئسو هر انسان جي ضرورت آهي، پر جڏهن هي موئو مجبوري ٿي ويندو آهي ته پوء ڪنا ۽ ڪڌا ڪم به ڪرائيندو آهي. يارڙا، مان مڃان ٿو ته مان پنندو آهيان، پنندو آهيان مان، پر پنڻ منهنجو پيشو آ. يارڙا، هڪڙي ڳالهه منهنجي غور سان ٻڌ، مان پنندو آهيان، پر پاڻ جهڙن کان پنندو آهيان، پاڻ جهڙن کان پنندو آهيان، پاڻ جهڙن کان پنندو آهيان. يارڙا، ٻيلي مون کي معاف ڪجانء. ان ڏينهن مذاق مذاق ۾ مان توسان ڏاڍي جٺ ڪئي هئي يار، مون کي معاف ڪجانء. يارڙا، معافي مجرم گهرندا آهن. تو ته ان ڏينهن ڀوڳ ڪيا هئا. الله ڏسي ٿو، مون به ڀوڳن کي ڀوڳ ڪري ڇڏيو، دل تي ناهي رکيو. چڱو هاڻي يارو ياري. يارڙا، يارڙا. جي جي. يارڙا، تنهنجا لک قرب جو مان انڌي سان ياريء جو حق ادا ڪيو اٿو. ادا ڪيو اٿو. يارڙا، يار به سڏين ٿو ۽ يار جي وري ٿورا به ٿو مڃين. حيف اٿئي يارڙا، حيف اٿئي يارڙا، حيف اٿئي. محل ۾ يار ئي ته يارن جي ڪم ايندا آهن. جي محل ۾ يار به سڏائي ۽ ڪم به نه اچي ته اهو يار ناهي يارڙا، اهو يار ناهي. بس مون کان ناراض نه ٿجانء ٻيهر. ابا مٺا پٽ ابا ڪيئن آهي طبيعت ابا؟ ڏاڏا ڊڪي ورتي آهي ڏاڏا. فرحتين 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 ڏاڏا. اڙي ساهه ته سڌا ڪونه ٿو کڻي. فرحت لاء ڪيڏي چالاڪيء سان ٿو چوين ها، ڪيڏي چالاڪي. ڏاڏا منهنجي ڦٽ ڦرڙي تکا ملم ماريا، روح جو رڙ لاء ڏاڏا ته پوء ڇا ڪيان؟ ڪٿون آڻيان اهي پکيون جيڪي پر ڪکن ڏاڏا. ڪسو نه ڳالهاء ڳڀرو ڪسو نه ڳالهاء. اڙي اڙي جاڙ جا جبل جهاڳڻ ته جوانن جو ڪم آ. معمولي ماٽو آيو اٿئي مايوس ٿي ويو آ. ها ابا مان ڀانيان ٿو توکي انهي ڊاڪٽر جي دوا اثر ناهي ڪيو. مان تنهنجي لاء ٻئي ڊاڪٽر کي وٺي ٿو اچان، ٻئي ڊاڪٽر کي وٺي ٿو اچان. ها ڏاڏا. جي ابا. ڏاڏا ڪيڏانهن ٿو وڃين ڏاڏا؟ ابا ڊاڪٽر کي وٺڻ. ڏاڏا هڪ گوڏي به ڪونهي ڪا. اها گوڙي ته مون وٽ به ڪونهي پٽ. ڏي خبر ملوڪ زادا، اٿئي ڪا فرهادڙي؟ ها؟ هاشم، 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 مٺي جي طبيعت ڏاڍي خراب آ پٽ، ڪجهه پئسا ڏي ته دوا وٺي اچانس، ڪجهه پئسا ڏي. بنجي دوا وٺي ڏيانس. مان ڇا جي ڪري توهان کي پئسا ڏيان، توهان هن کي دوائون وٺي ڏيو ها. مٺا خان، هاڻي جڏهن هيء وبا سڄي گهر کي وڪوڙيندي نه، پوء پوندو توهان سڀني کي پتو. هزار دفعا مان توکي چيم ته کاڌي پيتي جا ٿانو ٿپا پنهنجا ڌار ڪري رک، پوء به نه سهي. مڙي تون ڪاٿي؟ هاڻي ته مان کي به ساهه ۾ ساڙو ٿيڻ شروع ٿي ويو آهي. اڙي اڙي منهنجا ٿانو ته ڪڏهن کان الڳ آهن ڙي، مان ته کاوان به ڪونه ٿو. ها سائين ڇا چئجي، هي کائي ئي ڪونه ٿو. سڀ خبر آ ڀا مون کي، مٿو نه ڦيراء منهنجو، مٿو ته منهنجو ڦيرائين پيو. مان کاوان ڪاٿي ٿو. سڀ خبر آ. هن کي بيمار به پاڻ ڪيو ٿي نه ته هن کي علاج به پاڻ وٺي ڏي. ها مان ڪو ڪنهن جو ٺيڪو کنيو آ يا؟ اڙي ها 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 مان تان جو ڏوهي آهيان، ڏوهي آهيان تان جو. ڏوهي آهيان، منهنجو ڏوهه اهو آ ته توهان کي ڄڻي ڏيهه ڏيکاريو ڙي. پٽ، مان دوا وٺي اچان، دوا وٺي اچان. پٽ مٺا، ابا مٺا، مان تنهنجي لاء دوائون وٺي آيو آهيان پٽ. مان تنهنجي لاء دوائون وٺي آيو آهيان، دوائون وٺي آيو آهيان ابا. اٿي، اٿي پٽ، مان تنهنجي لاء دوائون وٺي آيو آهيان ابا. مٺا. جي دادا. ابا مان تنهنجي لاء دوائون وٺي آيو آهيان ابا، دوائون وٺي آيو آهيان. اٿي. اٿي، اٿي پي، اٿي. ابا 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 ٺيڪ ٿي ٺيڪ ٿي ويندي پٽ ٺيڪ ٿي ويندي ٺيڪ ٿي ويندي ابا ٺيڪ ٿي ويندي ابا ٺيڪ ٿي ويندي ابا همت ڪر ابا ابا مٺا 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 مٺا. مٺا پٽ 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 ابا مٺا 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 پٽ ابا مٺا مٺا ڇا ٿيو ابا مٺا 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 اڙي اٿي مٺا اڙي تون ئي ته مان جي لٺ آهين اڙي تون ئي ته منهنجو سهارو آ پٽ اٿي ابا اٿي پٽ اٿي اٿي ابا او منهنجا ٻچا اٿي ڇا ٿي ويو اڙي منهنجي هڪڙي لٺ به مون کان کسجي وئي کسجي وئي. مٺي مٺي منهنجو گهر. مٺي امان مٺي امان دادا امان مٺي امان دادا امان دادا دادا امڙ دادا امڙ تون اچي وئين امان. مٺا مٺا دادا مٺي کي ڇا ٿيو؟ امان تون ڏاڍي دير ڪئي امان تون ڏاڍي دير ڪئي. ها مٺا ڇا ٿيو آهي دادا مٺي کي؟ دادا توهان ٻڌايو ڇو نٿا؟ مٺو اسان کي ڇڏي ويو امان. نه نه مٺا مٺا اٿي مٺا اٿي مٺا اٿي مٺا اٿي پنهنجي مٺي سان ڳالهائي مٺا مٺا مون کي اڪيلو ڪري نه وڃو اٿي نه نه ڏاڏا مون سان ڪو آهي ڪو آهي مون کي پئسا ڏي ڪو آهي امان کي مان کي هڪڙي پڙي وٺي ڪو آهي ڪو آهي مٺي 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 اٿي اٿي مٺي تون اچي وئين مٺي ها مٺي تون اچي وئين پئسا آندا ٿي پئسا پئسا آندا ٿي. اڙي ڇڏ مٺي کي ڇڏيس. ڇڏيس. تون ڪهڙي قسم جو پيء آهين؟ تون پيء آهين؟ نه، تون پيء ناهين، پر تون پاپ جو اهو پليت پاڻي آهين، جنهن ۾ غيرت غرق ٿي وئي آ. پيئر، پيئر ته نياڻين کي خوشيون ڏيڻ جي لاء پنهنجي زندگي نيلام ڪري ڇڏيندا آهن، پر تون مون کي نيلام ڪري ڇڏيو. چند ٽڪن جي عيوض مون کي ويشين جي هٿ ۾ ڏيئي ڇڏي. اهو به نه سوچي ته اتي مون سان ڪهڙا ظلم ڪيا ويا، ڪهڙا قهر ڪيا ويا. اتي مون کي کاڌو ويو، کپايو ويو. تون ڪهڙو پيء آهين؟ تون پيء ناهين، ناهين. ڏاڏا، او ڏاڏا، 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 توکي خبر آ، منهنجي هڪڙي اک ڪڍي ڇڏيو. منهنجي ماء به ڏاڏا انهن ظالمن وڍي ڇڏيئي. اڙي تون منهنجي وڍجي ويندين. ابا تنهنجي مٺي جو قاتل به اهو اٿئي اما اهو اٿئي. ڇا؟ ها مٺا ها مڙيا. مٺا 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 اٿي. اما تنهنجي مٺي جو قاتل اٿئي اهو قاتل اٿئي. مٺي جو قاتل اٿئي. قاتل اٿئي اهو ظالم اٿئي قاتل. مان توکي سڄي زندگي معاف نه ڪندم. منهنجي زندگي برباد ڪرڻ وارو منهنجو پيء آ. مان توکي نه ڪندم معاف. مٺي، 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 امان مٺي، ڇا ٿيو مٺيء کي؟ مٺي، ڇا ٿيو مٺيء کي؟ مٺي، اڙي ٻڌاء ڪتا، ڇا ٿيو مٺيء کي؟ ابا اوئي، ابا اوئي، منهنجي مٺي مري وئي ابا اوئي. پري ٿي، پري ٿي، پري ٿي، پري ٿي، پري ٿي مٺي کان، پري ٿي ظالم، پري ٿي، پري ٿي. آشو مان مٺيء کي وٺڻ آيو آهيان. اڙي تون ڪهڙو مٽ آ؟ ڪهڙو مٽ آ تون؟ مون کي برباد ڪري ڇڏي. امڙ. اڙي منهنجي ٻچن کي منهنجي هٿئون وڍرائي ڇڏي. اڙي مٽ ته مٽن جا ابل هوندا آهن، تون ڪهڙو مٽ آ؟ اصل نه ڇڏيندم توکي، اصل نه ڇڏيندس توکي. اصل. هاشم پٽ، هاشم، ڇا ٿيو هاشم؟ هاشم، ابا، ابا، بابا، هاشم، ابا، ڇا ٿيو؟ ابا، ڇا ٿيو؟ ابا، مان مٺ، مان جمال کي ماري وڌو ابا. اڙي، اڙي، ڇا توکي ڇا ٿيو منهنجا ٻچا، توکي ڇا ٿيو؟ او ابا، ابا، مان نه سٺو پٽ ٿي سگهيس ۽ نه وري سٺو پيء ٿي سگهيس ابا. ابا، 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 اوئي، ابا، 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 تون مون کي معاف ڪندين نه ابا؟ ها؟ اڙي توکي اها سمجهه پهريون ڇو نه آئي منهنجا؟ ابا، پهريون ڇو نه ابا، ابا، تون اکين جي نه هوندي به سڄو رهين ابا. ابا، مان اکين جي هوندي به انڌو رهيس، مان بي غيرت رهيس، تنهنجي خدمت نه ڪري سگهيس ابا. ابا، ابا، ابا. هاشم، هاشم، هاشم پٽ، هاشم، هاشم. اڙي سڀ مون کي ڪنهن جي سهاري ڇڏي ويا، سڀ مون کي ڪنهن جي سهاري ڇڏي ويا.